ݙوہیں وچ سرشار ہئی۔ فرمائنے گھروں نویں کپڑے وٹھیندی اے، عطر کستوریاں لیندی اے، سرخیاں پوڈراں لیندی اے، بݨ جڑ تے جنگل اچ منہ کالا کرݨ پئی ویندی اے۔ پر جݙاں ای جنگل دے وچ قدم ٹکائی اے، مسلمانو، لئی دی اوڈھر ہک کتی مردی نظر آئی اے۔ جݙاں ایندی دید کتی دی موت تے پئی اے، جگر کنوں وݙی فریاد آئی اے۔ آہدی اے ہائے قسمت، جݙاں موت پیالہ پیویسے، حالت شئیت ہیں وانگے تھیسے۔ مسلمانو، جݙاں موت اری سکرات مریندی ہئی، کتی ڄنگھاں ڳل نال ونڄ لیندی ہئی۔ سارے گلر کوکدے پن، کتی کوں چیخ کرݨ دا ساہ کائنی، سوا موت تلوار دے ٻیا کوئی راہ کائنی۔ آہدی اے ہائے قسمت، جݙاں میݙے گھر موت مہمان تھیسے، میݙا جھڳا وی تاں ایویں ویران تھیسے۔ ایندا اڄ وارا، میݙا کل وارا، پیریں اڄ نہ ڳیوسے تاں کل وی سہی۔ ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکانہ، رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، سدھے راہوں سالکا رل نہ ٻہیں، ہیں جڳ دی جھڳ مڳ سمجھ بہانہ۔ رب ٻاجھ فرید کوں آس نہیں، ایہا عمر سبھو ہک پاس نہیں، کہیں نال نہ چاڑھے توڑ زمانہ۔ سبحان اللہ۔ فرمائنے یا تاں گناہ پئی کریندی اے، یا ول مسلمانو اپݨا نواں بوچھݨ لہیندی اے، اوندیاں لیراں کریندی اے، رسی بݨیندی اے۔ یارو دل کنوں پچھو، جیڑھی بوچھݨ کھڑی پھڑیندی اے، اڄاں نی بھلا گناہ کرݨ ویندی اے؟ فرمائنے بوچھݨ دیاں لیراں بݨا، ول رسی بݨیندی اے، جتی دا ٻوکا بݨیندی اے، کھوہی وچوں پاݨی بھر مردی کتی کوں پلیندی اے۔ مسلمانو، جݙاں کتی کوں ہوش آ ڳئے، میݙے رب دی رحمت کوں جوش آ ڳئے۔ فرمائنے جݙاں کتی دی جند وچ جند آئی اے، اوں رخ آسمان ݙے ولائی اے۔ آہدی اے میݙا ربا، جئیں میݙے اتے رحم کیتے، توں ایندے اتے رحم فرماویں، ایں میکوں بچائے، توں اینکوں دوزخ دی بھا کنوں بچا۔ سبحان اللہ۔ سرکار فرمیندن، جݙاں ویندی پئی ہئی گناہگار ہئی، جݙاں کتی تے رحم کیتس، ول جنت دی حقدار ہئی۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تاں کہتر کمتر، احقر ادنیٰ، لا شے لا امکان وی توں۔ سبحان اللہ۔ خدا دی قسم، جݙاں موت کنوں ݙر ڳئی اے، ݙوہیں جہانیں تر ڳئی اے۔ یارو، ایمان نال آکھو ہاں، چھڑا ہوندے اتے موت آوݨی ہے یا اپݨے اتے آوݨی ہے؟ ہاں سئیں، جیندے 10 مربعے اپݨے زمین دے، ہوندے اتے موت امسے۔ تے جیڑھا نواں تھریشر گھنے، اوندے اتے موت امسے۔ خدا دی قسم، اوہا قوم ڄاوݨی کائنی، جیندے منہ تے مٹی آوݨی کائنی۔ اللہ دا قرآن ای، ہیندے وچ سارا بیان ای۔ میݙا رب فرمیندے، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨے۔ یارو سیاݨے ٻیٹھو، جے تھکے نہ ہووو تاں میں تہاں کنوں پچھداں جو اللہ سئیں آکھے موت دا ذائقہ چکھݨے، چکھیندی چنڳی شے ہے یا ماڑی شے؟ چنڳی۔ سر نہ لوݙو، نہ سئیں کوئی زبان کوں تکلیف ݙیو۔ نبی سئیں دے رنڳے ہوئے، ہک دفعہ سبحان اللہ کرو نا، 90 نیکی مل پمدی، 90 گناہ معاف تھی پمدن، 90 درجات بلند تھی ویندن۔ یارو، آئے تاں گناہیں دیاں بھریاں چا تے ہیسے، جݙاں ونڄوں ایہے گناہ تاں نہ ہوون۔ واہ۔ میں عرض ٻیٹھا کرینداں جو چکھیندی چنڳی شے ہے یا ماڑی شے؟ چنڳی شے۔ آکھو، ماڑی شے کوں تاں کہیں نی چکھیا، جئیں وچ رب لطف نی رکھیا، اونکوں تاں کہیں بندے نی چکھیا۔ متاں سمجھیں موت مصیبت ای مصیبت اے، نا نا، ایندے وچ ہک نرالی لذت اے، جیڑھی ݙسی کملی والے حضرت۔ میݙے آقا کریم فرمیندن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ فرمائنے، موت ہک پل اے، جتھوں لنگھݨا خدائی کول اے۔ اے او پل اے، جیڑھی امتی کوں رسول ملیندی اے، جیڑھی مرید کوں پیر ملیندی اے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن تے ویندی اے۔ جے تاݨی ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور دی تھیندی کائنی۔ تے جیڑھا ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چو تے قبر دے کوٹھے وچ آ ویندے، مٹھا محمد اونکوں ٹر تے زیارت کرا ویندے۔ سبحان اللہ۔ اڄ تاں لوگ آہدن، میاں جیندیاں دا جہان ہے، موئیں دا مکان ہے، جو کجھ کرو بس اتھائیں بندہ ڄام تے خان ہے۔ پتہ ہے کون ڳئے تے قبریاں آلیاں دی خبر کڈھ ہے؟ سرکار فرمیندن، القبر روضۃ من ریاض الجنۃ۔ او قبر مومن دی جنت دے باغیں وچوں باغ ہے، خالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ ہے۔ ہاں سوہݨا، ڳیا تاں شودا مر، ہݨ تاں ڳیا ݙلھ سلھ بݨ، ہݨ جنت کیا تے دوزخ کیا؟ سرکار فرمیندن، میں محمد دا کلمہ پڑھدی ہاں، میݙے ڳالھیں تے اعتبار کر۔ او ݙلھ سلھ نی بݨدے، بھاویں جو انہیں دا روح جسم کنوں مکلا ویندے، رب ول جسم نال روح the connection پا ویندے۔ او جیڑھا کجھ روح نال پئی گزردی، جسم نال پئی گزردی ہوندی اے، روح کوں ݙیہدا کھڑا ہوندے۔ توں آہدیں جیڑھا مر ڳیا، اے بے خبر تھی ڳیا۔ نا نا، جݙاں اونکوں دھماوݨ دا ارادہ کریندن، جݙاں پھٹے تے سمیندن، اوندے کپڑے پھڑیندن، جݙاں پاݨی وہیندن، جݙاں صابݨ مریندن، میت ہوݨی رو تے الیندن، ارحمنی یا غسال، او دھماوݨ آلا، یارا اتنی زور نہ لاویں، او میݙے اتے صابݨ نہ پیا گھساویں، سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی ہے، میݙے اتے رحم فرماویں۔ فرمانے، الیندا ہے میت، لیکن سݨدے کینسے۔ ول جݙاں اونکوں کفن پویندن، سرمے پویندن، سنگار تے جݙاں سڄݨے ونڄ رکھیندن، سرکار فرمیندن، بھاویں 70 لنگی پئی پے، اپݨے سارے سڄݨیں دی سنڄاݨ فرمائی۔ یا رسول اللہ، تہاݙے فرمان نال تاں ساݙا عین ایمان ہے۔ سئیں، دنیا دے وچ ݙو ݙوڑ تھیا ہویا کپڑا اکھیں دے سامݨے آوے، ککھ نہیں نظردا، لیکن جیڑھا 40 یا 70 لنگی پئی پے، او کیویں سنڄاݨ فرمائی پے؟ فرمائنے، جے تاݨی روح دا پکھی جسم دے پنجرے وچ ہا، اکھیں دے سوراخیں کنوں تکیندا ہا، جݙاں روح آزاد ہے، ہݨ ساریاں کوں سنڄݨیندا پے۔ اے میݙا بھرا کھڑا روندے، اے میݙا پتر کھڑا روندے، اے میݙا گھر والا کھڑا روندے، اے میݙا ابا کھڑا روندے، اے میݙی دھی ٻیٹھی روندی ہے۔ فرمائنے، ساریاں دی سنڄاݨ فرمائی پے، لیکن ہک آ گھر والا میکوں مہمانی ݙیسے، لیکن قسم رب دی، جݙاں موت چک گھتیسے، کوئی وی راتیں کائنا ٹکیسے، ہر کوئی دھکے ݙے ٻاہر کڈھیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، رو تے اکھیسے، ایہا نگری ملک پرایا ہے، اتھاں آسرا رکھݨ اڄایا ہے۔ منڈھوں رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ مسلمانو، سرکار فرمیندن، بھاویں جتنی آساں پئی پیا ہوسے، کوئی وی راتیں نہ ٹکیسے۔ گہرے کنوں گہرا سڄݨ ای اکھیسے، میاں 9 وڄے دا اعلان ہا، 10 تھی ڳئن، اڄݨ ٻیٹھے وے تھے، جلدی جنازہ پڑھو، جلدی آنو میاں۔ فرمائنے جیڑھے ویلے میت کوں چیندن، چند قدم تک میت کوں چا تے ویندن، میت ہوݨی ول الیندن۔ آہدن، اوئے میکوں چاوݨ والے، میݙے نال وفا فرماوݨ والے، او اتنی منت لوا ہے، او میں وانگے دنیا دے دھوکے وچ نہ آوا ہے۔ اے دنیا بے وفا ہے، محمد ݙاڈھا با وفا ہے۔ توں دنیا دی بے وفائی وچ نہ آوا ہے، وفادار محمد نال ڳانڈھا ڳنڈھا ہے۔ فرمائنے الیندا تاں ہے، لیکن سݨدے کائن سے۔ ول جݙاں قبر اچ نیندن، جݙاں آخری سل موری والی بند کریندن، میت ہوݨی ول رو تے الیندن، او ترکھاݨا، او مستریا، میݙے سڄݨ روندے کھڑن، توں آخری سل وی بند کیتی ویندی، اتنی منت لا چا، اے میݙا ویر کھڑے، اے میݙا پتر کھڑے، میکوں ہک واری ول سڄݨ ݙکھا چا۔ فرمائنے تاں الیندے، لیکن او سݨدا نی، اپݨی مرضی نال ٻیٹھے سلیں تھپیندے۔ جیڑھے ویلے فرمائنے ہݨ سلیں بند کریج ڳن، قبر بݨیج ڳئی ہے، ساری ٹولی واپس ونڄݨ پئی ہے۔ سرکار فرمیندن، یسمع قرع نعالہم، ہݨ سڄݨیں دا رواٹ ای سݨدا پئے، انہیں دے جتیاں والا چکاٹ ای سݨدا پئے۔ سبحان اللہ۔ یار میں تہاں کنوں پچھداں، سݨدا او ہے جیڑھا جیندا ہووے یا جیڑھا مر ونڄے؟ پتہ ہووے تاں الاؤ چا سئیں۔ جیندا سئیں۔ آپاں جو سݨدے ٻیٹھوں، جیندے سے نہ سئیں۔ سبحان۔ تے جے جیندے سے تاں ولا الا تے ثبوت تاں ݙے جو زندہ ٻیٹھیں۔ نبی سوہݨے دا رنگیا ہویا۔ ہݨ سرکار فرمائے اے سݨدا پئے۔ سݨدا او ہے جیڑھا زندہ ہووے۔ یار ایمان نال آکھاں، جیڑھے نبی دا امتی نی مردا، او محمد مر سڳدے بھلا؟ سبحان۔ ساݙا نبی زندہ ہے یا کائنا سئیں؟ بے شک، سبحان۔ فرمائنے جیڑھے ویلے او جتیں دا چکاٹ ای مک ڳیا، سڄݨیں دا رواٹ ای مک ڳیا، ہوں ویلے میت ٹھڈا ساہ بھریندے، رو تے اکھیندے، گزر ڳئی گزران، غم دے سانگ رلیسے، ݙٹھڑا محال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔ فرمینے ہوں ویلے میت کوں لکھ لکھ وسواس ہوندے، عرب دا ماہی ہوندے پاس ہوندے۔ سرکار فرمیندن، اوئے میݙا دیوانہ، جیندے نال یاری رکھی ہاوی، او سارے کنڈ ولا ڳئے نی، جیندا ناں نہ گھندا ہاویں، مدینے کنوں ٹر تے آ ڳئے نی۔ ہݨ میکوں سنڄاݨ تے الاوݨ تیݙے ذمے، تیݙی قبر کوں جنت دا باغ بݨاوݨ میݙے ذمے۔ سبحان اللہ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے فرمائے، قبر دے وچ ولا ترے سوال تھیندن۔ اڄ جے اگر پکا تے ڳیوں اتھ پکڑسنی۔ سئیں کیڑھے سوال ہن؟ قربان ونڄاں، اڄ دا ݙیکھو دور، پڑھے لکھے آدمی ٻیٹھو، جے اگر جیڑھا امتحان تھیوݨا ہووے، پیپر تھیوݨا ہووے، سوالیں دے جواب دا پتہ لڳ ونڄے لوکیں کوں، ولا آہدن کینسل کر ݙیو، امتحان نہ تھیسے۔ او سوہݨا کیوں؟ آکھے جݙاں سوالیں دا جواب دا پتہ لڳ ڳئے، ہݨ پچھݨ دا کیا فائدہ؟ لیکن جیڑھے نبی تے درود و سلام پڑھݨ کنوں لوگ رکیندن، صدقے ونڄاں سوہݨے محمد دی وفا توں۔ حضور سئیں سوال ہی ݙس چھوڑے نے، جواب ہی ݙس چھوڑے۔ میݙے آقا کریم فرمیندن، پہلا سوال تھیسے، من ربک، تیݙا رب کون ہے؟ ݙوجھا سوال تھیسے، ما دینک، تیݙا دین کیا ہے؟ تریجھا سوال میں محمد دے بارے تھیوݨا ہے۔ جݙاں پہلا سوال کرنی، من ربک، آکھی ربی اللہ، میݙا رب میݙا اللہ ہے۔ ول ݙوجھا سوال کریسن، ما دینک، تیݙا دین کیا ہے؟ ول آکھی دین الاسلام، میݙا دین اسلام ہے۔ مسلمانو، سوال تاں ہن کل ترائے۔ ترائے دے وچوں اگر ݙو دا جواب ݙے ݙیویجے نا سئیں، ول وی پاس کر چھوڑیندے۔ جیں ویلے پہلا پچھنے، من ربک، میت آکھے ربی اللہ، میݙا رب اللہ ہے۔ فرشتے عرض کیتی ہے، مالک الملک، تیکوں تاں سنڄاݨی کھڑے سئیں، ہݨ چھوڑ ݙیووس۔ اللہ سئیں فرمیندے، میکوں تاں شیطان ہی منیندے، کیا تساں اوکوں چھوڑ ݙیسو؟ وے ٻیا سوال کرو، میکوں رب تاں منی، پر کیڑھے سلسلے وچ رہ تے منی؟ اگر یہودی بݨ تے منی، عیسائی بݨ تے منی، مسلمان بݨ تے منی، او کیویں منی؟ آہدے دین الاسلام، میݙا دین اسلام ہے، جیندے وچ پنج نمازیں دا حکم ݙیندا نبییں دا امام ہے۔ اللہ سئیاں تیکوں منی کھڑے، دین اسلام ہی منی کھڑے، چھوڑ ݙیووس۔ اللہ سئیں فرمیندے، حالی چھٹکارا کائنی۔ او ݙوجھا سوال کرو، میکوں تاں منی، دین وی منی، پر اے وی پچھو، متاں ظاہری دعویٰ ہووے اسلام دا، اندروں منکر ہووے نبییں دے امام دا۔ نا نا، ول آخری سوال کروس، ما کنت تقول فی ھذا الرجل، اے جیڑھا سوہݨے چہرے والا آیا کھڑے، ہیکوں وی ڄاݨدی، ہیکوں وی سنڄاݨدی، کیا آہدا ہاویں ہیندے بارے؟ خدا دی قسم، جیڑھیاں ڳالھیں آپاں کریندوں، ایہے ڳالھیں ولیاں کنے وی تھیندیاں ہن۔ کوٹ دا گھوٹ حضرت خواجہ غلام فرید سئیں رحمت اللہ علیہ آپ فرمیندن، جݙاں میں کنوں فرشتے پچھسن، میں اکھیساں، ایہو کھٹیا علم ہنر دا ہے، کیوں وسریم نقش پتھر دا ہے، میݙے پیر پنل دا مکھ وے میاں، آہدا ہم نہیں خواہش دنیا دولت دی، نہ شاہی شوکت صولت دی، ہم ہک دیدار دی بکھ وے میاں۔ سبحان اللہ۔ اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرمیندن، جݙاں میں کنوں پچھونے، میں اکھیساں، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چناں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھیں گے وہاں تمہارے لیے۔ عاشق بے دی روح تڑپی ہے، او آہدے، قبر میں سرکار آئیں تو میں قدموں پر گروں، گر مجھ کو اٹھائیں گے فرشتے تو میں ان سے یوں کہوں، اے فرشتو، ان کے پائے ناز سے میں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ فرمائنے، جیڑھے ویلے تیں کنوں آخری سوال کرن، ول آکھیں، سئیں ھذا حبیبی محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ سئیں ایہو تاں ساݙا حبیب ہے، جیڑھا کل دردیں دا طبیب ہے، جیندے ایہو نصیب ہے، اوندا تاں کوئی بخت ہی عجیب ہے۔ خدا دی قسم، فرمائنے، من عمل صالحا من ذکر او انثیٰ، جو بھی عمل کریسے چنڳے، مرد ہے تے بھاویں زنانی ہے، جئیں جئیں دی دل میݙے مدنی تے تھئی دیوانی ہے، اوندے اتے تھیوݨی رب دی اعلیٰ مہربانی ہے۔ مسلمانو، نیک عملیں وچ نماز وی ہے، روزہ وی ہے، حج وی ہے، زکوٰۃ وی ہے، ول ہوندے وچ خاوند دی فرمانبرداری وی ہے۔ اے جیڑھی پاک بی بی the قل خوانی اچ آیا ٻیٹھی، اے خاوند دی فرمانبردار ہن۔ ترائے پتر ایندے قرآن دے حافظ ہن۔ حضور سئیں دے رنگے ہوئے جیڑھیاں بیبیاں خاوند دی فرمانبرداری کریندیاں ہن، تعریفاں لجپال محمد سئیں ٻیٹھے سݨیندے ہن۔ اگر طعام چاوݨے تے چاہوسو، تے جے تک طعام امدے، آکھو تاں میں خاوند دی فرمانبرداری اچ ہک ڳالھ سݨا چھوڑاں سئیں۔ محبت نال سبحان اللہ کرو سئیں۔ نبی سئیں دے رنگے ہوئے ہک موقع سرکار دی بارگاہ وچ سیدہ پاک بی بی فاطمۃ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا آئی اے، سرکار کوں دھی کوں ݙیہدے خوشی آئی اے۔ فرمائنے، اماں کیویں لنگھ آیو؟ مٹھا بابا پچھݨ آیاں، جݙاں اللہ سئیں جنتیں کوں جنت اچ بھیڄیسے، دوزخیں کوں دوزخ اچ پٹھیسے، کیڑھی بی بی ہے جیڑھی سارے کنوں پہلے جنت اچ ویسے؟ جنت دا در مٹھا محمد دا کیڑھی بی بی کھلیسے؟ یارو، کیجھا سوہݨا سوال ہے۔ تے ݙس تاں اوہو سڳدے جیں کنے علم غیب ہووے۔ اگر نعوذ باللہ سرکار کنے علم غیب نہ ہووے ہا، سرکار فرماوے نا، اماں جبریل کوں آوݨ ݙے، ولا پچھ تے ݙسیساں۔ فرمائنے، نہ نہ، سرکار کوں تاں سارے جہان دی خبر ہے۔ میݙے آقا مسکن، فرمائنے، اماں، او میݙے سعد صحابی دی ذال ہے، در کھلݨا جنت دا اوندے ہتھیں دے نال ہے۔ بی بی عرض کریندی ہے، کریما، کیا میݙی اماں خدیجہ کنوں پہلے ویسے؟ فرمائنے، تیݙی اماں خدیجہ کنوں پہلے ویسے، میں محمد دی اماں آمنہ کنوں پہلے ویسے۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، ول مہربانی کرو سئیں، میکوں موکل ݙیو، ہوں بی بی the میں زیارت نہ کر آواں ہا۔ فرمائنے، بے شک اجازت ہے۔ المختصر، جݙاں پاک بی بی فرمیندی ہے، میں ڳئی آں، دروازہ ملیا کھڑے، سݙ ماریم، او بھرا سعد دی گھر والی، آ میکوں گھن ونڄ۔ جݙاں سݨیے بی بی، الا سنڄاتس، آہدی، اماں، مالک تھی تے آ، کون تیں کنوں پچھݨ والا ہے؟ آہدی، اماں، اے تاک ولیا کھڑے، میݙے ابے محمد the order چلیا کھڑے، جے تاݨی گھر والا در نہ لہاوے، مہمان ٻاہر اصلوں نہ ݙکھاوے۔ اماں در کھول، ول میں امساں۔ آہدی اے بی بی، میں تیݙی وی نوکر ہاں، تیݙے ابے دی شریعت دی وی نوکر ہاں۔ جے شریعت دیاں ڳالھیں پچھدی ہیں، میں شریعت اچ پابند ہاں۔ او بی بی، میݙا گھر والا میکوں جیڑھے ویلے اتھائیں ٻلہا تے ڳئے، او جنگ دی تیاری بݨا تے ڳئے۔ فرمائنے، میکوں آرڈر سݨا تے ڳئے، او بی بی رمیثا، جے تاݨی میں نہ آواں، او تاݨی کونڈا نہ لہاویں، ٻاہر نہ پیا آویں۔ اے فرمانبرداری ݙسیندا ٻیٹھاں۔ آہدی اے بی بی، جیڑھے ویلے میݙا گھر والا جنگ تے ڳئے، اتھائیں شہید تھی ڳئے۔ ہوں ݙینہہ دی میں کونڈا لہایا نی، ٻاہر پیر پایا نی۔ ایݙوں میݙے ابے دی موت دا ویلا اے، میݙے سنیہا پٹھیس، ونڄ وے میݙا پترا، میݙی دھی کوں آکھ، ہݨ آخری ویلا اے، ہݨ منت لاوے ہا، ابے کوں شکل ݙکھاوے ہا۔ جݙاں ویر آئے، آکھیس، بھیݨ، ابے دا آخری دیدار ای، ول نہ ملسی۔ آہدی اے، میݙا ویرا، میں خاوند دے آرڈر گھر اچ ٻیٹھی ہاں، میں نی ڄل سڳدی۔ آکھے جیڑھے ویلے ولا میں تھوڑی دیر تھئی اے، میݙے ویر روانگی فرمائی اے، رستے وچ خبر ملی اے، پیو مکلا ڳئی۔ ول روندا ہویا اے، آہدے ادی ہݨ آخری دیدار ای، ول نہ ملسی، ہک واری بابے کوں ݙیکھ گھن۔ رو تے آہدی اے ویرا، خاوند دی فرمانبرداری اچ ٻیٹھی ہاں، میݙا مٹھا محمد موجود ہے، ونڄ پچھ حضور کنوں، اگر حضور سئیں اجازت ݙیون تاں بے شک ڄلدی ہاں۔ جݙاں سرکار کنے ڳئے، یا رسول اللہ، میݙا بھݨویا میݙی بھیݨ کوں سئیں گھر وچ ٻلہا تے ڳئے، روک تے ڳئے، او شہید تھی ڳئے۔ ہݨ میݙے بابے دی موت دا ویلا ہے، دیدار کرݨ چاہندی ہاں میݙے بابے دا، سئیں ہے موکل؟ فرمائے نے، میݙا دیوانہ، جینکوں گھر والا اجازت نہیں ݙیندا، میں محمد وی اجازت نہیں ݙیندا۔ ہاں سوہݨا، تے ول کیویں تھیسے؟ فرمائے نے، ہݨ ایویں کریں، ونڄ تے پہلے پہلے ابے کوں چواویں، بھیݨ دے گھر گھن آویں، اوکوں راڄویں زیارت کراویں، ول توں بے شک دفناویں۔ فرمائے نے، جیڑھے ویلے بابے کوں چا تے گھن آئے گھر بھیݨ دے، پاک یتیم بی بی بابے دے قدمیں ڈھے پئی اے، آہدی اے، بابا، میکوں علم ہے، میں یتیم تھئی ٻیٹھی ہاں، تیݙا حکم چکائی ٻیٹھی ہاں، پر مٹھا محمد تاں منائی ٻیٹھی ہاں۔ فرمائے نے، جیڑھے ویلے زیارت کروا اوکوں دفنائے نے، جݙاں رات تھئی اے، نندر اچ بابے زیارت کروائی اے۔ آکھے، مٹھا بابا رس ڳیا ہوسیں؟ آکھے، رسیا کائنمی، خوش۔ اے ݙٹھی جنت دے وچ پلنگ تاں اللہ سئیں میکوں ݙیوائی ٻیٹھے، اے جیڑھا تاج پائی ٻیٹھاں، تیݙی خاوند دی فرمانبرداری اچ میکوں رب پوائی ٻیٹھے۔ مسلمانو، اللہ سئیں حاضری قبول مقبول فرماوے، اللہ سئیں اماں سئیں دی بخشش فرماوے، انہیں دے تمام پتریں دی خیر فرماوے، انہیں دے گھر والے، بھیݨیں بھرا، تمام رشتہ داریں دی خیر فرماوے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔